وندر ءِ دمگ مٹری ندی ءَ جان شودگ ءِ نیام ءَ دو مردم ڈبتگ بیران بوتگ۔ پولیس ءِ رد ءَ دوئیں مردمانی لاش کشگ بوتگ، جبکہ لاش ءَ وندر آر ایچ سی ءَ سر کنگ بیتگ۔ مٹری ندی وندر شہر ءَ چہ کساس 55 کلومیٹر دیر اِنت۔ کراچی ءِ بلدیہ ٹاؤن ءِ دمگ رشید آباد میر عالم روڈ ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ پت چک بیران۔ پولیس ءِ رد ءَ بیران بیتگیں مردمانی تہا سربلند خان ءُ 17 سالی طلحہ ہوار اَنت۔ ٹپیاں سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ جعفر آباد ءَ عید الاضحی ءِ سئیں روچ ءَ شہری آپ ءَ چہ زبہر اَنت۔ ترندیں گرم ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ شہریانی گوشگ اِنت محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ آپ ءِ فراہمی ءِ سرجم ءَ بے سوب اِنت، جبکہ ڈیرہ اللہ یار ءَ آپ ءِ بحران ءِ سبب عید ءِ وشی ہم کم بوتگ اَنت۔ مہلوک ءِ رد ءَ آپ نہ رسگ ءِ سبب ءَ ہمک روچ ءِ ضروریات سرجم نہ بوگ ءَ اَنت۔ ایرانی صدر مسعود پزشکیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ درملکی میڈیا ءِ رد ءَ ایرانی صدر ءَ برجاہیں بیان ءَ گوشتگ، منی پاکستان ءُ ملائیشیا ءِ وزیر اعظم ءَ گوں ٹیلی فونک گپ بیتگ کہ آئی ءِ تہا عید الاضحی ءِ مراد بات داتگ۔ آئی ءَ گوشتگ، دوئیں وزیر اعظم ءَ چہ تران ءَ ایران ءِ سفارتکاری ءَ چہ وابستگی ءِ سرا زور داتگ۔ جیکب آباد ءَ عید ءِ سیمی روچ ءَ چک پبلک پارک ءَ سر بوتگ اَنت، جھولہ جھولتگ ءُ گرمی ءُ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءَ عید ءِ وشی ہم خراب کتگ۔ شہریاں عید ءِ روچ ءَ ہم لین ءِ فراہمی معطل اِنت۔ سانگھڑ ءَ جام برانز نہر ءَ ڈبتگیں ورنا ءِ لاش بازیں کلاک ءَ پد برآمد بیتگ۔ پولیس ءِ رد ءَ ورنا علی آرام نہر ءَ جان شودگ ءَ بوتگ کہ آپ ءِ تہا بڈتگ۔ امریکی صدر ٹرمپ ءَ گوشتگ، ایرانی باز چالاک مذاکرات کار اَنت، بلے دراہیں مضبوط پتہ امریکہ ءِ دست ءَ اَنت۔ انچیں ہچ معاہدہ قبول کنگ نہ بیت، ہما کہ امریکہ ءِ مفاد ءَ مہ بیت۔ ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، ایران عسکری وڑ ءَ کمزور بوتگ، نیوی ءُ فضائیہ تباہ کنگ بیتگ اَنت، جبکہ بازیں غیر معتدل عناصر ہم ہلاس کنگ بیتگ اَنت۔ I S P R ءَ اقوام متحدہ ءِ امن دستانی عالمی روچ ءَ تیوگیں دنیا ءِ خدمت سر انجام دئیوکیں بلو ہیلمٹاں خراج تحسین پیش کتگ۔ I S P R ءِ رد ءَ پاکستان گوستگیں شش دہکاں چہ اقوام متحدہ ءِ امن مشن ءَ بھرپور کردار ادا کنگ ءَ اِنت۔ انوں داں 237,000 چہ گیش پاکستانی اہلکار جتائیں مشنز ءَ خدمات انجام داتگ اَنت، جبکہ 183 ورنا عالمی امن ءِ واستہ وتی جانانی نذرانہ پیش کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ یو این امن دست ءِ عالمی روچ ءَ وتی کلوہ ءَ اقوام متحدہ ءِ سروکی ءَ خدمات انجام دئیوکیں امن محافظین ءَ خراج تحسین پیش کتگ۔ گوشتگ، اے عالمی امن ءُ سلامتی ءِ واستہ قربانی یات دئیوکیں مردین ءُ زالبولیں خدمتاں ساڑگ ءِ واستہ برجم دارگ بیت۔ حب ءِ نزیک وندر ءَ دو موٹر سائیکل نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ چار مردم بیران، سئے ٹپی۔ بنشون ءِ رد ءَ افسوسناک ویل وندر آدم کنڈ ءِ نزیک پیش اتکگ۔ ویل ءَ بیران بیوکیں شہریانی لاش رورل ہیلتھ سینٹر وندر ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ چہ پشاور روکیں جعفر ایکسپریس سروس منسوخ کنگ بیتگ۔ ریلوے بنشون ءِ رد ءَ ٹرین سروس ٹیکنیکل وجوہات ءِ سبب منسوخ کنگ بوتگ۔ ٹرین سروس عید ءِ اولی روچ ءَ چہ معطل، جبکہ پشاور چہ آیوکیں جعفر ایکسپریس جیکب آباد ءَ چہ واتر کنگ بیتگ۔ سانگھڑ ءِ دمگ شہداد پور ءِ نزیک جام برانچ ءَ نہر ءَ جان شودگ ءِ نیام ءَ ورنا علی آرا ڈبتگ بیران بوتگ۔ کہول ءُ دمگی مردماں گوتہ کورانی کمک ءَ چہ لاش ءِ شوہاز بندات کتگ، چشکہ ہالانی رد ءَ انگت داں ورنا ءِ لاش نہ رستگ۔ صدر مملکت آصف علی زرداری ءِ منظوری ءَ پد قومی اسمبلی ءُ سینیٹ ءِ بجٹ دیوان 5 جون ءَ لوٹ کنگ بیتگ۔ قومی اسمبلی دیوان بیگہ ءَ 5 بجہ جبکہ سینیٹ ءِ دیوان بیگہ ءَ 6 بجہ برجم دارگ بیت، جبکہ وفاقی کابینہ ءِ ہاسیں دیوان ہم ہمے روچ ءَ برجم دارگ بیت۔ قومی اقتصادی سروے 4 جون ءَ جاری کنگ بیت، چوشکہ بنشون ءِ گوشگ اِنت آیوکیں بجٹ ءَ سرکاری ملازمین ءِ تنخواہ ءِ کساس 10% گیشی، تنخواہ دار طبقہ ءَ ٹیکس ریلیف دیگ ءِ تجاویز زیر غور اَنت۔